منهنجي ڳوٺ جا مورخ ماڻهو. منهنجي ڳوٺ جا مورخ ماڻهو. هو جو ٻاهران کوهه ڦٽل آ، تنهن ۾ منهنجو روح ستل آ. منهنجي ڳوٺ جا مورخ ماڻهو. هو جو ٻاهران کوهه ڦٽل آ، تنهن ۾ منهنجو روح ستل آ. صدين جي سنگلاخ مسافت ۾، اڻ ڄاتيون واٽون جهاڳي آخر، سورن جا سهسي سودا ڪندي، درد جا ڇالا زخمي سارو روح ڪري ويا. گهايل روح مان لوٿ لهو بڻجي، وڇ پڇ جي ڪو ڄاڻان ڪهڙي ڳوٺ لڪل آ. منهنجي ڳوٺ جا مورخ ماڻهو، هو جو ٻاهران کوهه ڦٽل آ، تنهن ۾ منهنجو روح ستل آ. اوڙاهن ۾ ٻڏندي ترندي جڳ گذري ويا. اوڙاهن ۾ ٻڏندي ترندي جڳ گذري ويا. پار پڄڻ جي ويساهن ۾ سج الهي ويا. آس کي اڄ به اڪار پڪاري آ هلي آ. پڙلاون ۾ پيڇن جا دولاب سڏن ٿا. مون کي منهنجي ماضيء جا آداب سڏن ٿا. پڙلاون ۾ پيڇن جا دولاب سڏن ٿا. مون کي منهنجي ماضيء جا آداب سڏن ٿا. آدابن ۾ خود منهنجو ورثو پويل آ. منهنجي ڳوٺ جا مورخ ماڻهو هو جو ٻاهران ڪونه نڪتل آ، تنهن ۾ منهنجو روح ستل آ. وقت جي بي پرواهه وکن جون ٽاڪوليون، سنبن ۾ لتڙيل مفتوحن جون ٽوليون، تاريخن جون سڀ تبسم مبهم ٻوليون، ارڏا ماڻهو پوڙهي پپل کي ٽيڪ نه ڏي. ارڏا ماڻهو پوڙهي پپل کي ٽيڪ نه ڏي. آدم زادا آد جڳاد کي چهڪ نه ڏي. پوڙها ماڻهو ارڏا ماڻهو پوڙهي پپل کي ٽيڪ نه ڏي. آدم زادا آد جڳاد کي چهڪ نه ڏي. اڳ ۾ ئي انسانن دا ويساهه ڀڄل آ. منهنجي ڳوٺ جا مورخ ماڻهو هو جو ٻاهران.